جند السلام عليڪم ٿڪايون سان گڏو گڏ آئون آهيان کڊو ٿڪائي. جي ته ناظرين اسان وٽ هڪ پريمي جوڙو پهتو آهي اچو ته هنن سان ڳالهه ٻولهه ڪريون ته هنن جو ڇا چوڻ آهي اچو. ادا السلام عليڪم. ها ڀاء وعليڪم السلام وعليڪم السلام. ادا توهان جو ڪڏهن کان عشق شروع ٿيو ۽ ڪيئن شروع ٿيو ان باري ۾ ٿورو اسان کي ٻڌايو. ادا اسان جو عشق ائين شروع ٿي ويو جي آئون هلائيندو آهيان گڏا گاڏي، هيء ادي جيڪو ٿو روز ايندي آهي شهر ۾ پڙهڻ، هيء ايندي هئي پڙهڻ هن کي آئون ڏسندو هوس ۽ هيء منهنجي منهن ۾ ڏسندي هئي، هيء به کلندي هئي آئون به کلندو هوس، پوء هلي هلي. ادا هڪڙو منٽ هينئر توهان جي زال ٿيڻ واري آهي نه پوء توهان هن کي ادي ڪهڙي حساب سان چئو ٿا؟ جي اسان ڏس نه عزت اخلاق وارا ماڻهو آهيون اسان به اسان ماء ڀيڻ وارا آهيون هر ڪنهن کي جيڪو ته ادي امان جو لقب ڏيندا آهيون ته ان ۾ ڏوهه ته ڪونهي نه. اڇا ڀلا توهان کي ڪنهن کان ڪنهن کان تحفظ کپي ڪنهن معنيٰ ڪنهن مان ڪنهن مان توهان کي ڊپ آهي؟ ڀاء هاڻ مسئلو اهو آهي نه ته اسان جو جيڪو منهنجو جيڪو ڏاڏو جيڪو آهي ان مان به مون کي خطرو آهي هن مون کي چيو اهي رن ڇڏ ۽ منهنجا جيڪا ماما آهن، چاچا آهن، سوٽ آهن، ڀائر آهن، انهن منجهان اسان کي جيڪو خطرو آهي، جيڪا مري ويا آهن نه، اهي مون کي روز خواب ۾ چون ٿا، هن رن مان هٿ ڪڍ. ڀلا مون ڪهڙو تو انهيء ڏوهه ڪيو آهي، مون کي ٻڌاء ٿو سهي. مون ڪو عشق ڪيو آهي، آئون ان کي ئي ٿو حاصل ڪريان، بس هي ادي مون کي قبول آهي، قبول آهي، قبول آهي. اڇا. ڀلا هي جهڙو شڪاري هلندو بڻي ۽ جا ٺونٺ جيڏا وار جهڙو وڇ هلندو بڻي توکي دنيا ۾ ٻيو ڪو معنيٰ ماڻهو ئي نظر ڪونه آيو. پوء ڇا ڪريان بس جهڙو تهڙو منهنجي اکين تي پوء هاڻ ٻيو ته ڪو مون کي مليو ڪونه پئي پوء آئون ڇا ٿي ڪري سگهيس ۽ پوء ان کان وڌيڪ مون کي هي وڻي ويو پوء ۽ مون اهو ئي چئي ڇڏيو ته آئون ڪنديس ته هن سان ئي ڪنديس باقي ٻيو ڪو مون کي ڪونه کپي. عجيب ڳالهه آ اسان به سڄي زندگي رهيا آهيون اسان کي اڄ تائين ڪير به معني ڀونڊو ڪونه ٿو ڏي هي ڊچ به ٿو گهڻا نصيب اڇا ڀلا هاڻ توهان اسان کي رڳو اهو ايترو ٻڌايو توهان کي معنيٰ معنيٰ توهان رضا توهان رضا خوشي سان شادي ڪئي آهي يا ڪو زوري زبردستي ڪو توهان تي ڪو دٻاء وڌو آهي؟ نه مون تي ڪو به دٻاء وغيره ڪونهي، ڪجهه به ڪونهي، مون پنهنجي رضا خوشي سان ڳولي ئي کنيو آهي ۽ هن جا جيڪا وار آهن نه وڏا ٿي ويل آهن ۽ هن وٽ ويچاري وٽ پيسا ڪونه هئا، پيسا جيڪڏهن هجن ها ته هي هن کي مون چيو آهي، مون چيو پنهنجي شادي ۽ نڪاح کان پوء مهرباني ڪري مٿو ڪوڙائي ڇڏج. اڇا. اڇا ڀلا اهو عشق جيڪو توهان جو شروع ٿيو اڇا اهو ڪهڙي ڏينهن کان شروع ٿيو ۽ گهڻو ٽيم توهان جو عشق هليو؟ استاد مون کان پڇ آئون ٻڌايان نه اسان جو عشق تقريبن ته آئون چوان ٿو اندازو ان جو ڪو به ناهي هيء ننڍي هوندي هئي ۽ هيء روز اسڪول ويندي هئي، آئون هن جي پويان پويان هوندو هوس. ها، اسان گڏ ئي ڪڏندا ڪندا هئاسين، اسان هڪ ٻئي کي سڃاڻندا ڪندا هئاسين، ڄڻ ته نه اسان سڃاڻندا هئاسين. هڪڙو منٽ. جي. اڇا، توهان کي هي ننڍي هوندي واقعي سڃاڻندو هو؟ ها، هي بلڪل اسان کي سڃاڻندو هو، اسان جي پاڙي جي ته آهي. اسان جي ڳوٺ جو ئي آهي، ان جي ڪري اسان هڪ ٻئي سان پيار ڪيوسين ۽ عزت ۽ احترام سان جيڪو اسان نڪاح ڪيو نه هاڻ رڳو اسان کي تحفظ کپي ٿو، اسان جا جيڪا به ماڻهو آهن مهرباني ڪري اهي هٿ ٻڌي آئون انهي کي چوان ٿي ته اسان کي تحفظ کپي. اڇا ڀلا توکي ڪنهن مان تحفظ کپي معنيٰ ڪهڙن ڪهڙن ماڻهن مان توکي ڊپ آهي ڪهڙن ڪهڙن ماڻهن مان؟ منهنجي به ڏاڏي ۽ ڏاڏا جيڪو آهي نه انهن مان مون کي صرف کپي ٿو باقي رهيو سال بس ٻئي ڪنهن مان به اسان کي ڊپ ڪونهي. ٻيا منهنجا مائٽ ته منهنجي پڇا ڪندا ئي ڪونه، ايترو مون کي پوري پڪ آهي. اڇا، هاء ري نصيب ورهائشي ٿي، گوڏي جيڏا وار ته نه، ههڙو لاجواب گلاب جو گل کڻي آيو آهي. اڇا ڀلا ٻيو اسان کي توهان ٿورو ٻڌائيندا ته. استاد ڪجهه مون کان به پڇ، مون کان به پڇ، رڳو رن تي وٺو وٺ لڳي پئي آهي نه، مون کان ڪجهه پڇ. توهان کان پڇون ٿا نه ته. ها پڇ پڇ مون کان پڇ نه هاڻي پاسو ڏي باقي بيٺو هي چڪر بيٺو هڻي ٿو يار مون کان ڪجهه پڇ نه. ته توهان بيهو نه 2 منٽ انٽرويو هلي پيو نه توهان کان ته مون پڇيو هاڻ وري هن کان ته آئون پڇان نه. اڇا ڀلا توهان مون کي ٻيو ٻڌائيندا توهان اسڪول ۾ جيڪو وينديون هيون پڙهڻ ڪهڙو ڪلاس توهان پاڙهندا آهيو هينئر؟ اسان اسڪول ۾ جيڪو پڙهندي هئيسين اهو ته اسان کي وسري ويو پر جڏهن ڪراٺي هي منهنجي نصيب ۾ آيو نه ان ڏينهن ڪراٺي مون کي ڪا ڳالهه سمجهه ۾ ڪونه آئي جيڪو آئون پڙهندي هئيس سمجهه ڏٻي ۾ ڇڪري ۽ ڏينهن رات جڏهن آئون لکندي ڪندي هيس ته رڳو ان جو نالو لکندي آهيان ۽ ان جو نمبر ياد ڪندي آهيان ٻيو ته ڪجهه به ڪونه بس. گهوڙا دنيا ۾ هيڏا حسين شهزادا هلن پيا توکي ٻيو ڪو نظر ئي ڪونه آيو. ته ڇا شيدي ماڻهو ڪونهي اهي شيدي ماڻهو ڪونهي ها ته بس انسان جي دل لڳي وئي بس هاڻي رڳو اسان کي تحفظ. گهوڙا ري جدي جا ڏند ئي ڪونهي رن ڏند ته ڏسي ته ڏند کائيندي. استاد وڏا منهنجي اڃا عمر ڪونهي عمر ڪونهي ها منهنجي اڃا عمر ڪونهي عمر ٿيندي ڏند پاڻهي نڪري ايندا. تون في الحال مات ڪري بيهه نه جڏهن انٽرويو هلي پيو تون وچ ۾ ڇو پيو هڻائين. ته پوء تون مون سان ڳالهاء نه هاڻ گهر گهر رڳو هن هٿيڙا بيٺو ڳالهائين. توسان ڳالهايوسين نه توکان انٽرويو وٺي لاٿوسين هاڻ وري هن تان ٿو معنيٰ وٺان پيو نه تنهنجو وارو اچي ٿو وري توکان پڇان ٿو مات ڪري بيهه. توکي ٻيو من ڪو به نظر ڪونه آيو. نه مونکي ڪو به ماڻهو ٻيو ڪو نظر ڪونه آيو بس اهو ئي شيدي هو جيڪو منهنجي نصيب ۾ هو جيڪو ڪجهه آهي سڀ ڪجهه اهو ئي آهي منهنجي لاء بس هٿ هٽي. اڇا. رڳو هٿ مونکي ويجهو نه ڪر باقي رهيو سڀ تون وات سان مون سان ڳالهائي ڇڏ بس آئون توسان ڳالهائڻ آيو پئي. اڇا ڀلا وات سان ته ڳالهايان ٿو هٿ لڳي ويو لڳي ويو اوچتو لڳي ويو. نه هٿ هٽائي ته مونکي ڪت ڪتوڙي ٿي ٿئي. ڪت ڪتوڙي ٿي ٿئي گهوڙاري ڪت ڪتوڙي. هتي هتي ٺري پيو ٺري پيو نه. تون ماٺ ڪري بيهه توکان پڇيم نه. ماٺ ڪيئن ڪري يار هاڻ تون ڳالهائي تون اسان سان هاڻ تون ادي کي ويٺو هٿ ڦيرائين. هي ادي هاڻ توکي ادي پيو چئي اڃا توجي ادي آهي نه بس ڇڏيس آئون ڏس ورا ڪيئن صحيح آهي مون سان مون سان مون سان تون نڪا وجهي ڇڏ بس. ادي اهڙن جي چوڻ تي نه لڳجين اهڙا اهڙا ته ماڻهو وري هاڻ هاڻ حالت ته اک کان صفا خراب لڳي پئي آهي اهڙي اهڙي ماڻهو جي چوڻ تي نه لڳجي استاد جهڙو تهڙو آئون هن جو آهيان هيء منهنجي آهي. نه پر ڳالهه ٻڌ نه توهان جڏهن هن سان نڪاح وڌو آهي توهان جي هيء زال ٿي وئي آهي پوء توهان هن کي ادي ڪهڙي حساب سان چئو ٿا؟ ته اسان توکي مون پهرين به ٻڌايو ته اسان عزت وارا ماڻهو آهيون، ماء ڀيڻ وارا آهيون، اسان ادي امان کان سوا ڳالهائيندا ئي ڪونه آهيون ادا. اڙي خدا جا بندا توهان جي جڏهن زال ٿي وئي پوء ادي ڇو ٿا چئو ٿا؟ ڀلا تون ٻڌاء هين توکي ادي پيو چئي. نه واقعي توهان جي ڳالهه صحيح آهي هي ادا جيڪو تمام سٺو آهي ۽ عزت ۽ اخلاق سان هي ادا ڳالهائيندو آهي سڀ ڪنهن سان. ادا سان نڪاح وجهي ٿي ادا سان شادي ڪري ٿي هيڏا هي بيٺو آهي هي توکي ياد ئي ڪونه آيو آهي نه هين ڇڏيس کڻي ادا به ادي به چوني اڃا ٺرين پئي ٺرين. ته بس پوء آئون هاڻي ڇا ته ڪريان پنهنجي نصيب ۾ اهو اچي ويو ان کان اڳ ۾ جيڪڏهن گنجا تون هجين ها ته آئون توسان به ڪريان ها بس. ته واه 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 هاڻ وري اهڙي ڳالهيون پيا ڪريو نه. ته تون ماٺ ڪري بيهه نه جڏهن انٽرويو هلي پيو نه پوء تون وچ ۾ ڇو ٿو ڳالهائين. تحفظ تحفظ وٺ هاڻي دوستو هاڻي اسان کي ٻئي ڪنهن مان به ڊپ ڪونهي ئي هاڻي اسان کي جيڪو ڊپ آهي نه آهي هن هن همراهه مان آهي خود ٺڪائي مان ڊپ آهي اسان کي تحفظ کپي ٿو سو هن مان اسان کي آزاد ڪريو يار هاڻي هي اسان جي ڳچيء ۾ پئجندو وڃي. استاد هاڻي ڇڏي ڏي تون هيڏانهن هل هاڻي يا ڏني ڇڏ کڻي بس. ٻيو ٻيو انٽرويو وٺي لايو. تون ڇا جو تون ماڳهين هاڻي هستي تي ڳچيء ۾ پئجندو وڃي يار تون ماڳهين هاڻي سڄو ميڪ ٿو وات ۾ اچي يار. اي ڀيو ڀيو انٽرويو ٿو وٺون. جيئن ته ويا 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 گلاب جو گل هو شيدي هل ويا شيدي تنهنجا باغ هاء ري نصيب جيئن ته ڪيميرا مين سان گڏو گڏ آئون آهيان خدو ٺڪائي خدو ٺڪائي کي اجازت ڏيندا وري ڪنهن ٻئي موضوع تي ملنداسين تيستائين خدا حافظ ۽ ڏسندا رهو ايس ايس نفيس چينل صرف يوٽيوب ۽ فيس بڪ تي. ۽ وڌيڪ هنن ڀاء جو انٽرويو توهان ڏٺو ته هڪڙي هڪڙو ادي پيو چئي ٻيو ادا پيو چئي اڄڪلهه اهو ئي ائين ئي ڪم هلي پيو خدا حافظ.